لهم جنات تجري من تحتها الأنهار صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين چما رو گے نبی جاں دیواراں چما رو گے نبی جاں دیواراں رب دکھاویں پاک نظاراں جتھاں تیرا صدیق عمر دا نال رحمت دا ہے خاص خزینہ دیہاں راتی مولا اے سوال ساکوں روندے وی کتنا سال صدقہ پنج تن دا صدا در تے ما مدح تو محمدم بے مقالتی لاکی مدح تو مقالتی بے محمدی بلغ الولا بے کمال ہی کشفت کو جا بے جمال ہی حسنت جمیع و خصال ہی صلو علیہ وآلہ وسلم تسلیما تمام اللہ درود پاک مختصر حاضری صلاۃ و سلام علیک یا رسول اللہ صلاۃ و سلام علیک یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا خاتم النبیین صلاۃ و سلام علیک یا رحمت للعالمین ذی وقار علماء کرام نعت خوانان حضرات دیگر عوامی اہل سنت بالخصوص میزبان حضرات بانی محفل ولا محمد زبیر سین سجادہ نشین دربار حاضر آپ حضرات کے سامنے خلاق کائنات مالک لم یزل دی کتاب لا ریب تلا شک دے وچوں آیت کریمہ پڑھیں دعا ہے اللہ میکوں اللہ تواکوں سونے عمل دی توفیق عطا فرماوے بہرحال کوئی گنجائش نہیں تقریر دی قبلہ شاہ صاحب نے بہت اچھے انداز دے اندر خطاب فرمائے نے لہذا تساں وی کافی دیر دے بیٹھے ہوئے ہو میں انہیں مختصر جلدی جلدی ٹائم کو مد نظر رکھے دے ہوئے باقی اٹھ منٹ میں دے ودن میرے سے پابندی تو ویسے کہہ رہی میں خود کوئی احساس سمجھے جو بھی جلدی تھوڑی جان چھوڑوں کیونکہ اس کو تھوڑا جوس نہ کروں جگہ ساتھ رسول اللہ دے غلامو باہر کیف ولیاں دی طرف سفر کرنا گناہ دا کفارہ ہے چند گل یہ سونا گل ہی کرے سام جڑا کچھ مفاد ہی مل وجے تو اپنا چند گل ہی ولیاں دی طرف سفر کرنا گناہ دا کفارہ ہے ہے یا کوئی نہ بولو رسول اللہ دے غلامو جیڑی ہستی دا فائد اس آستانہ دے اوتے ہے او ہستی کوئی غیر مشہور ہستی نہیں معروف ہستی ہے معروف ہستی ہے بلکہ ولی دا فیض جیڑا ہے تا قیامت جاری اور ساری رہنے دے ایک لابے واسطے نہیں گھنٹے سیکنڈ واسطے نہیں نیت رات واسطے نہیں بلکہ رب فرمینے ماہیا جے تھی دنیا قائم ہے ولی دا فیض نال قائم رہے سے گھنٹے میں جو ہر کو فیض ملے و لکھے کو فیض تقسیم تھی نہ پے اجر بھی تقسیم تھی نہ پے صحیح اگر فرمینے پہ ہم نہ قبلا سراج احمد سنگھ کہنی واقعی سچی گال ہے سارے محترم غلام عربی سنگھ کہنی محمد صدیق سنگھ کہنی سارے حضرات نظر نہیں آتے بالکل لاگے پہر دی زندگی ہے ہمیشہ چاہے تو میں بھی نہیں رہنا اج او دن کل آباؤں دے پیچھے وجنا ہے تے جے کنا ولیاں والی ادا پکا تے وے سو خدا دی قسم قسم قیامت تک تیری تے میری قبر چمی نہیں رہے ویسے سبحان اللہ
وبشر الذين آمنوا وعملوا الصالحات. میرا محبوبہ انہیں کو خوشخبری دے چا جنہیں سونے عمل کیتے نے نا, اور انہیں کو آگے تو جنت بھی تہاڈے واسطے ہے, حوض کوثر بھی تہاڈے واسطے ہے, اور جنت دے پیالے بھر بھر دے مٹھا بھی تہاڈے واسطے ہو سکے. صرف واز سنتے سنتے وال مطلب تے عمل ہو گئے. اللہ میں کو بھی اللہ دعا کو بھی سونی محفل وچ بیٹھے عمل دی توفیق عطا فرمائے. سبحان اللہ. قبلہ اگر ولی دے دروازے دے اوتے کتا جو آگ نہ کھو اللہ حکم قیامت والے دی انسان دی کھال پہ واہ جنت دے سی. جاگ جواب دیتا ہے او اللہ دے پاک ولیو میرے کول پوچھو جو میں پپلی بھی کہیں نہیں ملائی تو 350 سال دا عرصہ گزر گیا ہے. یا کتے دی ادا جو اللہ کو پسند آئی ہے نا, ولی دی قدر کیتی ہے خدا دی قسم قیامت والی اللہ سے انسان دا چمڑا لہا تے وہ کتے کو پوے سے وہ کتے دا چمڑا پو لہا دے وہ بندے کو پوے سے اور کتے کو جا یا جنت میں بھیج دے سے اور بندے کو جہنم میں بھیج دے سے خدا دے اٹل فیصلے. ادب کرو ادب ادب کرو ادب والی دا بڑا مقام ہے. ادب والے لیند چکری رکھے ویلے تے کو محمد دی ذات پکری میں اوکھے ویلے کون پکڑ دے اوکھے ویلے جل اللہ پکڑ دے یا رسول پکڑ دے یا کامل ولی پکڑ دی بیا کوئی گاڑی پکڑ دا کامل جڑا ہے مرید چوری مشرق کیوں نہیں بیٹھا پیر مغرب کیوں نہیں بیٹھا اٹھاؤ اپنے مرید کی مدد فرما سکتے. قبلہ حضرت امام راضی رحمت اللہ تعالی علیہ آپ ہی اثر دار ٹائم اللہ اکبر کیا ہی مقام ہے کیا ہی شان ہے اللہ اکبر آپ کے مرید کو آخری لمحات اور شیطان نے پج گئے نا ادن قبلہ دساؤ جو خدا کیا ہے آپ نے دلیل دیتی ہے اللہ اکبر حضرت امام راضی سے دلیل دے دے رہ گئے نا دے دے رہ گئے دے دے رہ گئے نا 360 دلیل خدا دی دیتی ہے نیا حضرت نجم الدین کبرا آپ کے مرشد پاک آپ انہیں اثر دی نماز پدا وزے پہ کریں دینا پر میں نے ایک کیوں نبی آدھا جو خدا بغیر دلیل دے ہے کے غلام جلے بود اکھڑے کروے دے ہم قبلہ کیا را دے فرمائنی میرے مرید شیطان واللہ دیتی کھڑے آپ 360 دلیل خدا دی عطا فرمائیے نے میں انہیں کو آکھیا ہے جو بغیر خدا بغیر دلیل دے خدا ایک کیوں نبی اکھے نا جرائے میری آواز انہاں دے کنہ دے اندر گئی ہے تے انہاں نے اعلان کیتا ہے پیچھے شیطان گھر تے نہیں بکلایا معلوم تھیا اوکھے ویلے ہی بلی پکڑ دے رہے اوکھے ویلے اللہ والے پکڑ دے. آخری گل کیا ہی مقام ہے عجیب شان ہے قبلہ تیرے میرے پیر جنے اپا 11ویں بنے نے ہیں ڈرو نا آخری گل پکڑنا ہن میں 3 منٹ دیے
اللہ اکبر. میرے تو امام سے پہن جانا ہے تکرہ سے بیٹھا تقریب گیاندی گیارویں تقسیم کریں دے ہائیں آپ یہ بازار تشریف کھن گئے نگاہ پہ یہ چور دی یہ مشہور واقعات ہیں چور دی نگاہ پہ یہ آدھے قبلہ سیدہ کرتا سونا پہ ودے میں ہوئے تے چوری نہ کرا آپ تے چوری کرا آپ اپنی بیٹھک پاک دے اندر آپ میں تشریف کھن رہے ہیں آکھو چور جو فڑی آئے آپ کی بیٹھک دے اندر داخل تھی آئے قبلہ کو طبیعہ پہنے دریاں پہنے ہونے دے اندر وڑ گیا ہے جو جلدی جلدی ہوں واپس آسی ہیں اللہ اکبر آپ مغرب دی نماز پڑھی ہے عشاء دی نماز پڑھی گئی ہے ہم چور آسرے وچ پہ اجو سن سے تے کرتا لہے سے اجو ستا پر میں پوچھتا ہوں ولی سن دین بھلا اللہ والے سن دین بھلا اللہ والے نے بڑی عجیب کیفیت ہوں دیئے بڑی عجیب کنہیں کنہیں دی گردن اتھوں دیئے بازو اتھوں دے لا الہ الا اللہ دی جلا ضرب لین دے نا اللہ اکبر بڑی جسم دی عجیب و غریب کیفیت پیدا تھی میں دیئے آپ نے نور قط نماز نفل نے دی ادھرات ڈھلیے پہلی رکعت مکمل تھئیے جناب کو روزی رکعت آپ نے شروع فرمائی ہے ہن وڈا ویلا تھوان والا ہے آوانا نہیں ملیا آکھو دروازہ کھٹکیا ہے آپ نے سلام پیر تے فرمایا کون ہے دروازہ کھٹکاون والا ادے قبلہ میں خضر نبی آیا کھڑائی دروازہ کھول امی کیویں آئی ادے قبلہ ملک دا ابدال اللہ کو پیارا تھی جی آئے ہن ابدال دی لوڑ ہے ابدال دی لوڑ ہے میرے پر میں نے خضرا طالب سارے سٹے پن خلیفے سارے سٹے پن کہیں کو اٹھاؤں لوگا پر سمنا ڈیونے کو ایڈی چیمن والے بلا کہیں کو بڑا تے بھیج دے سو آدھے قبلہ رب دا آدھا رہی ہے او جیتی صبح تھی بڑی ہے او ملک تباہ برباد تھی ویسے ملک ٹکڑے ٹکڑے تھی ویسے ملک ذرے ذرے تھی ویسے ہون چہید آئے اکھو نگاہ ولی تا دیکھ آپ نے فرمایا قبلہ انہیں کرو انہ صفوں دے اندر دیکھو جو اے اللہ دا ولی ستا پیا ہے انہوں گھن بنجو اور میں دادے کو لوں سوال کرنا پڑھے لکھے بیٹھو میں کوئی نہ سو کہ وہ لب چلے کٹی میں دہا کہ تہجد پڑی کھڑا کہ تہجد پڑی کھڑا روزے رکھی کھڑا کہنا قبلہ آنکھو کامل دی زبان جو اللہ پئیے اللہ فرمایا میں اپنا لکھا ہے مٹیں دا پر میں اپنے کامل دا بول نمی تل سٹیں دا یم حپل یمر اللہ ما یشا و یثبت عندہ ام الکتاب مہیا میں اپنے مٹے اپنے تقدیرہ دا بدال دیں دا پر میں اپنے پیارے دی گال کیمی تلیں دا قبلہ خضر سے صفحہ ہٹے نہ کھڑے صفحہ ہٹے نہ کھڑے صفحہ ہٹے نہ کھڑے جی بھی جوان دا پٹکا زہر تھے او ڈاکو دا او پارلا ڈاکو اتھو والا نا او پارلا جی تھی سیر اٹھے کرنے آدھے قبلہ میں چورا میں گھڑ چورا وہ چوپ گھر وہ چوپ گھر خضر اللہ دا نام من دے کوئی دے سامنے نامے میں اپنی نسل کو درس دے ساؤ جو کری ولی دی چوری نہ کری جو اللہ اکبر میں اپنے پشت کو سبق دے ساؤ جو کری ولی دے موہے دے تے چور نہ بڑی جو اللہ اکبر میں سزا نہیں چاہ سکدا پر میں نے رہن سزا دا حق دار کہنوی میں تے کو ولی بڑے بیٹھا آ میری زبان چل پی ہے تیرے مقدر رہی
آتو ولید خالی کائنوی بلکہ تو گھوست کتب پڑ گئی اکو حضور غوث پاک دے اگر سامنے بیٹھا ہے اپنے میں کینچی چاہتی ہے انہیں اندھا مچھا کٹے نے اے بھی مچھ کٹیے نے اپنی جستار سر دے پلائیے نے پر میں نے ظالم تو فلانے علاقے دا عبدہ لئی ون تو فلانے علاقے دا عبدہ لئی کسی کو زمانے کی دولت ملی کسی کو جہاں کا خزانہ ملا میں اپنے مقدر پہ قربان جاؤں کہ مجھے سرکار کا آسانہ ملا وہ یار دا شرا در نصیب تھی یار دا در نصیب تھی رسول اللہ دے غلامو دل تا ڈاڈا دے پڑھا بیٹھا پر ٹائم ہو گئے وکر سان اللہ میکو اللہ تو کو اللہ اس پاک عرس دی تقریب کو پایا تکمیل تک صحیح سلامت پہنچاوے اللہ تعالی اے تمام بانی محفل دے مال وچ جان وچ ایمان وچ مزید اضافہ عطا فرمائے۔